ассалому алейкум бинандаҳои гиромӣ, ин барномаи иттилооти ахбор аст. мустақиман аз телевизиони Тоҷикистон. дар студия бо шумо Сабсан Ғайурзода. имрӯз дар доираи сафари корӣ ба шаҳру ноҳияҳои вилояти Суғд асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба шаҳри Гулистон ташриф оварданд. дар шаҳраки сирдарёи шаҳри Гулистон бо иштироки пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бинои иловагии кӯдакистони рақами 22 бобуна мавриди баҳрабардорӣ қарор дода шуд. ҳукумати ҷумҳурии Тоҷикистон барои беҳтар кардани сатҳу сифати таълим дар ҳамаи зинаҳои таҳсилот давоми солҳои соҳиби истиқлолӣ шароити зарури муҳайё намуда, муассисаи мазкур низ дар ҳамин замина бунёд карда шудааст. гузориши ҳамкоронамон. 9 феврал асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар шаҳраки сирдарёи шаҳри Гулистон бинои иловагии ширхоргоҳ кӯдакистони рақами 22 бобунаро баъди аз навсозиву таъмири кулли мавриди баҳрабардорӣ қарор доданд. Кӯдакистон дар заминаи дастгирии давлатӣ оид ба рушди соҳаи маориф ҷиҳати амалисозии дастуру ҳидоятҳои маорифпарваронаи пешвои миллат баландбардоштани сатҳи таълиму тарбия ба истифода داده شد. محترم جناب عالی سرفرمانده عالی قوه های مسلح جمهوری تاجیکستان، سربازای آینده ملت برای تشریف شما سفر رفتند. سردار سربازا کلایف بخشا آزاد. خوش آمدید بابا جان. با آوانی کودکان با چهره شکوفان ما بیداریم. السلام بابا جانی عزیز، تشریف مبارکی شما و دل ما کودکان خوشبختی زمان همیشه سرور میبخشد. بسا شد و سرفرازیم که شما امروز برای ما این کودکستانی زیبا را هدیه نمودید. برای چنین تحفه ارزنده و شما عرضی سپاس بیان نموده. وعده می‌دهیم که پیروی ارزنده شما بابا جان عزیز گردیم. اطلاع داده شد که بینا با خرج 3 میلیون سامانی مبلغ پوره از نوسازی گشته، آن با طرح و لایحه خاصه برای تعلیم و تربیه تا 180 نفر کودک پیش بینی شده است. انشاء از 2 آشیانه، خانه های علاهیده خواب و مشغولیت گذرانی برای 6 گروه، تالار موسیقی، حجره طبی، حجره های کاری و یاری رسان عبارت است. در صحنه حولی صحبت کرده های موسمی، حفظ شناوری موجود بوده. مؤسسه برای تامین فعالیت منتظم و ثمره بخش در دوره تیر ماه و زمستان به شبکه گرم‌دهی پیوست می باشد. با بنیاد بینای علاوگی 15 نفر متخصصان با کار تامین گشتند که با این شماره کارمندان و متخصصان در شیرخوارگاه کودکستانی بابونه به 45 نفر رسید. با شرافت دستگیری و غمخواری اساسگزار صلح و وحدت ملی، پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان باز یک کودکستان زمانوی به استفاده داده شد و من همچون مربیه به کار قبول شدم. در گروه آمادگی به مکتب به کودکان تعلیم و تربیه می دهم. من همچون کادر جوان همه سعی و تلاش های خود را برای تعلیم و تربیه دادن کودکان در روحی وطن پرستی و خودآگاهی ملی خویشتن‌شناسی روانه می‌سازم. روند تعلیم و تربیت در مؤسسه اساساً با زبان تاجیکی برآورده شده است. دو گروه علاهیده پوره با زبان روسی عمل می‌کند و برای این متخصصان می‌رسند. همزمان با آموزش زبان‌های دیگری خارجی از جمله انگلیسی و روسی اعتبار جدی ظاهر کرده شده. تربیت گیرندگان طبق نقشه برنامه دولتی با آموزش زبان‌های روسی و انگلیسی جلب کرده می‌شوند. چه خیلی که اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت در پیام خود تاکید نمودند با زبان‌های خارجی بسیارتر دقت داده شود. ما هم در برابر این بی‌طرف نبوده در کودکستان از جمله زبان‌های روسی و انگلیسی را نیز به راه مانده ایم. در یک هفته 2 مرتبه در باغچه زبان روسی و انگلیسی به بچه‌ها درس گفته می‌شود. ذکر کردن به مورد است که شیرخوارگاه کودکستانی بابونه یگانه مؤسسه تا مکتبی در شهرک سیردریا برای 3000 نفر اهالی بوده. به استفاده دادن بینای علاوگی تا اندازه طلبات اهالی با مؤسسه های تا مکتبی را قانع کرد.
پرزیدنت مملکت محترم امامعلی رحمان ضمن شناسایی با شرایط و امکانیت‌های مؤسسه تا مکتبی زیاد کردن شماره کودکستان‌ها را در محل تدبیر مهم جهت فراگیری هرچی بیشتری کودکان به تحصیلات تا مکتبی ارزیابی نمودند. تاکید گردید که محض در مؤسسه‌های تحصیلاتی تا مکتبی که نخستین زینه تعلیم و تربیت فرزند است، در ذهن و ضمیر کودکان تربیت نمودن حسی بلند وطن دوستی، هویت و خودشناسی، دوست داشتن والدان، احترام آوردن نسبت به نسل کلانسال و ارزش‌های ملی وظیفه اولین درجه آموزگاران و مربیان میباشد. بنابراین با مؤسسه‌های تا مکتبی جلب نمودن کادرهای صاحب تخصصی جوابگو به استانداردهای ملی تربیت، بازآموزی و تکمیل اختصاص آنها مهم است. و نمایش تربیت گیرندگان که فراگیری اهمیت و ماهیت جشن‌های ملی از جمله جشن صدبود بهای بلند داده شد. سروری دولت محترم امامعلی رحمان تحصیلات تا مکتبی را زمینه اساسی برای سرمایه انسانی معنیداد نموده تاکید کردند که رشد همه طرفه و مکمل، تربیه وطن دوستی و حس خویشتن شناسی از زینه تحصیلات تا مکتبی سرچشمه میگیرد. با بنیاد و از نفسازی انشاءات ساحه در تطبیق هدفهای سازنده حکومت جمهوری تاجیکستان، نقشه و کنسپسیا و برنامه دولتی رشد تحصیلات تا مکتبی در جمهوری تاجیکستان برای سالهای 2020-2025 نقشی باسزا گذاشته می شود. باعث سرفرازی و خوشنودی است که با تشریف پیشروی معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان امروز باز یک بینای علاوه‌ای که برای به تعلیم و تربیت فرا گرفتن باز 180 نفر تربیت گیرندگان پیش بینی گرفته است مورد استفاده قرار گرفت. ما اهل کارمندان کودکستان بامبونه میناداری صمیمی خود را به پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان میرسانیم که چنین شرایط معاصر را برای ما آماده نمودند. مورد ذکر است که سال سال با توجه و غمخواری های حکومت جمهوری تاجیکستان پایه ماده تکنیکی مؤسسه های ساحه معارف از جمله کودکستان ها مستحکم گشته نظام تعلیم تکمیل می یابد. با دستگیری حکومت مملکت در شهر گلستان در دوران صاحب استقلالی مؤسسه های نوی تعلیم و تربیت بنیاد از نوسازی و تعمیر و ترمیم گشتند که این از عامل های مساعدت کننده رشد ساحه معارف و صفتاً بلند برداشتن روند تعلیم و تربیت می باشد. امروز در دوره سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در شهر گلستان بینای مأموری کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان مورد بهره برداری قرار داده شد که در دوره تدبیرهای آبادانی و بنیادکاری با طرح و نمای زمانوی ساخته شده است. گزارش همکارانمان. اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینای مأموری کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر گلستان را افتتاح نمودند. در دایره کارهای آبادانی و سازندگی دوام یک سال استفاده از مصالح بلندصفت و جوابگوی طلبات زمان انشاءات مذکور در مساحت عمومی 1122 متر مربع با طرح و نمود معاصر بنیاد گردید.
باعث افتخار و سرفرازی است که امروز با اشتراک بی‌واسطه اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان، رئیس معظم حزب خلق دموکراتی تاجیکستان محترم جناب عالی بینای مأموری کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر گلستان حسن افتتاح بخشید. ما کل حزبیان شهر گلستان منتداری صمیمی خویش را به پیشوای معظم ملت ابراز می‌داریم. رسالت ما حزبیان شهر گلستان بهر تطبیق آیین‌نامه و برنامه حزب خلق دموکراتی تاجیکستان که برای سالهای 2020-2025 تحت شعار برای پیشرفت و زندگی شایسته مردم تهیه گردیده است فعالیت پرثمر داریم. بینای کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر گلستان از تخانه و 3 آشیانه عبارت بوده. دارای 6 حجره کاری، مجلسگاه با 110 جای نشست، کتابخانه و دیگر حجره های یاری رسان است. در کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر گلستان 4630 نفر اعضای حزب خلق دموکراتی تاجیکستان به قید گرفته شده در 41 تشکیلات ابتدایی حزبی فعالیت پرثمر دارند. از آنها 2250 نفر یا خود 48% را زنان، 990 نفر یا خود 21% را جوانان تشکیل می دهد. کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر گلستان پیوسته کوشش می نماید که از حساب زنان با معرفت، جوانان لیاقتمند صف حزبیان را با مرام زیاد نماید. در انشاءات نوبنیاد برای فعالیت کارمندان شرایط خوب فراهم آورده شده است. در اساس دستور پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، اتاق‌های کاری با کامپیوتر و تجهیزات تقویت آواز مجهز کرده شده است. در کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر گلستان بیشتر جوانان فعالیت می نمایند. آنها بنیاد به استفاده داده شدن چنین یک بینای زمانوی را از صاحب دولتی و صاحب استقلالی می شمارند. با دستور و سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان، رئیس معظم حزب خلق دموکراتی تاجیکستان، امروز بهر ما جوانان تمام شرایط‌ها را مهیا نموده ایستادند. نسبت به همه دستگیری و غمخوری‌های پیشوای معظم ملت، ما اعضایان تشکیلات جمعیتی جوانان سازندگان وطن با اعتماد قوی و نقش مؤثر در اعمار جامعه شهروندی، استوار نمودن رکنهای دولتداری ملی و حفظ مرز و بوم وطن عزیزمان صادقانه خدمت می‌نماییم. با استفاده از فرصت مناسب، ما اعضایان تشکیلات جمعیتی جوانان سازندگان وطن و پیشوای معظم ملت اظهار سپاس و منتداری خویش را بیان می‌نماییم. در کتابخانه کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر گلستان بهترین اثرها جمع آوری گردیدند. صحن بینایی مأموری کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر گلستان سفالک پوش کرده شده. در زمین نزد آن درختان آرایشی و همیشه سبز و گل‌های رنگارنگ شنانیده شدند که به این موضع شهر گلستان حسن دیگر ضم می‌کند. در نزد بخش کاربازان کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر گلستان محفلی در جوانی دار پیران را از عمل می کند که هدف آن آماده نمودن جوانان به حیات مستقل و گذراندن درس زندگی از شخصان عائله های برآمد می باشد. محفل ما در 3 ماه یک مرتبه گذرانیده شده برای مستحکم کردن عائله ها مساعدت می کند. باید یادآور شد که تنها دوام 3 سال اخیر در شهر و نایه‌های کوهستان مسجا، بوستان مسجا بیناهای مأموری کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان ساخته به استفاده داده شد. حزب خلق دموکراتی تاجیکستان همچون حزب سازنده و بنیادکار در بین جامعه مقام و منزلت خاصی خویش را دارد. مسلم است که این حزب در دوره‌های متشنج خلق و ملت تاجیک از طرف پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تأسیس داده شده 27 سال این جانب با تشبس‌های سازنده و فعالیت پرثمر در تطبیق سیاست خردمندانه رئیس معظم حزب خلق دموکراتی تاجیکستان پیش صف و پیش برنده است.
ما کارمندان حزب خلق دموکراتی تاجیکستان در ولایت سوخت روح و الهام تازه گرفته مسئولیت خویش را باز هم بلندتر احساس می نماییم و تمام نیروی خود را در تطبیق سیاست عاقلانه و صلحجویانه پرزیدنت کشور در بین جامعه روانه ساخته بهر سازندگی و بنیادکاری، صلح و ثبات، امنیت جامعه، تربیت نسل جوان در روحیه وطندوستی و زندگی شایسته مردم سعی و تلاش به خرج می دهیم. جهت اجرای سری وقتی دستور و سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جانب نمودن فعالیت و بهر در عمل تطبیق نمودن هدف‌های آیین‌ناموی و برنامه حزبی کارمندان عزم قوی دارند. از این اقدام نیک پیشوای معظم ملت ما حزبیان در تطبیق سازنده حزب خلق دموکراتی تاجیکستان که تشویق و ترغیب غایه های دولتداری، افادهگر منفعت های ملی و عامل پیشبرد حیات جمعیتی بوده با ابتکار محترم جناب عالی به میان آمده است فعالیت دوچند می نماییم. در نزد وطن و جامعه پیوسته کوشش می نماییم که در ترغیب و تشویق گرامی داشته ارزش‌های جامعه متمدن و دولت دموکراتی عملی نمودن غایه های نظام دولتداری ملی و مهمترین مسئله هایی که ضمن پیام به مجلس عالی تاکید گردیدند با عزم و اراده فعالیت نماییم. این مسئولیت پرشرف را ما حزبیان صادقانه و صافدلانه اجرا خواهیم کرد. سرور دولت محترم امامعلی رحمان به صفت کارهای ساختمانی بهای بلند داده برای آباد کردن یک گوشه دیار اظهار سپاس نمودند. راهبری معظم حزب از کارمندان حس بلند مسئولیت وطندوستی، خودشناسی و خودآگاهی، سهم گذاشتن در کارهای آبادانی و سازندگی و حفظ دستاوردهای دوران استقلال دولتی را طلب نمودند. давоми солҳои соҳибистиқлолӣ дар шаҳри гулистон муассисаҳои зиёди нави таълимӣ бунёду навсозӣ карда шуданд. имрӯз асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон бинои муассисаи давлатии маркази таҳсилоти иловагии шаҳри гулистонро мавриди истифода қарор доданд. гузориши ҳамкоронамон дар ин хусус. در ادامه سفر کاری در شهر و ناحیه‌های ولایت سوخت اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بینای مؤسسه دولتی مرکز تحصیلات ایلوگی شهر گلستان را مورد استفاده قرار دادند. مؤسسه دولتی مرکز تحصیلات ایلوگی شهر گلستان با دستگیری صاحبکاران محلی و کارخانه‌های صنعتی بنیاد گردیده است. کارهای ساختمان بنا از ماه مارس سال 2021 آغاز گردیده در مهلت 10 ماه پورا به انجام رسانیده شد. بینای مذکور از 3 آشیانه و تخخانه عبارت بوده دارای 13 صنفخانه، مجلسگاه برای 60 نفر و تالار خانش برای 20 نفر می باشد. مؤسسه دارای مرکز گرمیدهی است. لازم به تاکید است که در تخخانه بنا برای 30 نفر زنان و دختران امکانیت‌هایشان محدود کارگاه دوزندگی تشکیل کرده شده است. امروز ما بسیار خرسند هستیم که با دستور و سپارش‌های سروری دولت در شهر ما مرکز تحصیلات ایلوگی با تمام امکانیت‌ها شرایط‌های خوب به استفاده داده شد و ما اهل معارف جان کوشش می‌نماییم خوانندگانی را که در محفل‌ها جلب شدند برای در ساحه‌های گوناگون خواجگی خلق خدمت نمودن آماده می‌نماییم. مرکز تحصیلات ایلوگی امکانیت دارد که در 2 بس 500 نفر خوانندگان را تعلیم و تربیت نماید. مؤسسه برای قبول 500 نفر خواننده در 2 بست آماده است. مرکز تحصیلات ایلوگی شهر گلستان دارای 24 واحد کاری بوده. آموزگاران و متخصصان با جای کاری دائمی تامین شدند که برایشان شرایط خوب کاری فراهم آورده شده است. ما آموزگاران شهر گلستان بسیار خرسند از آنیم که با دستگیری پیشوای معظم ملت برای ما چنین شرایط فراهم آوردند. ما هر یک نقطه های پیام پیشوای ملت را سرمشق کاری خود می‌دانیم. در اساس آن نقطه های قید گردیده در روحیه وطندوستی خوانندگان را تربیت می‌نماییم. ضمن شناسایی با شرایط زبان‌آموزی و صنفخانه‌های کسب و هنرآموزی مؤسسه دولتی مرکز تحصیلات ایلوگی شهر گلستان پرزیدنت مملکت محترم امامعلی رحمان تاکید کردند که راهبران مؤسسه‌های تعلیمی باید به مسئله‌های بلند برداشتن سطح دانش و کسبیت آموزگاران در همه زمینه‌های تحصیلات بخصوص آموزگاران مؤسسه‌های تحصیلات ابتدایی و میانه کسبی تکمیل اختصاص و بازآموزی و تربیت آموزگاران جوان بلند اختصاص و به طلبات زمانه جوابگو در همه زمینه‌های تحصیلات اعتباری اولین درجه دهند.
امروز به وقت همه خوانندگان در مرکز تحصیلات علاوگی 12 محفل از روی 2 بست عمل می نماید که خوانندگان می توانند در وقتهای خالی پس از درس آمده درس علاوگی رایگان گیرند. گلدختران ما می توانند پس از ختم کورس دوزندگی اینجا در آینده یک کسب به خود مناسب را سزاوار گردند و این برای آینده آنها خیلی مفید می باشد، چون که در آینده بدون کسب ما روزگار را پیش برده نمی توانیم. از این رو مرکز تحصیلات علاوگی برای آنها یک امکانیت دیگری را باز کرده است که این همه با تشبث و دستگیری های اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امام علی رحمان می باشد. اطلاع داده شد که در مرکز مذکور عین حال 12 محفل آموزش زبان انگلیسی، زبان روسی، رسومی، دوزندگی، بافندگی، آدرس بافی، روزخورداری، طبیعت دوستان، حسابدان، کامپیوتری، رابطه تکنیکی، برنامه‌سازی و فروغ سوپ دانایی کتاب است عمل نموده 13 نفر آموزگاران برای تعلیم و تربیت خوانندگان مشغول می باشند. ضمن صحبت با آموزگاران پرزیدنت مملکت محترم امام علی رحمان درباره اهمیت به هدف‌های برگزاری آزمون‌های علم فروغ معرفت تاجیکستان وطن عزیز من فروغ سوپ دانایی کتاب است و المپیادا و آزمون‌های گوناگون اینچنین تقویت بخشیدن هویت ملی حس افتخار از تاریخ و تمدن باستانی خلقمان با سمبالم برداشتن سطح سوادناکی و معرفتناکی مردم قبل از همه نورسان و جوانان تقویت ذوق زیباپرستی آنها و پیدا کردن استعدادهای نادر از بین نسل‌های آینده ساز اندیشه‌رانی کردند. کارمندان مرکز تحصیلات علاوگی شهر گلستان از دستگیری و غمخوری و سیاست معارف پرورانه و خیرتمندانه پیشوای ملت جهت دستگیری و بنیاد مؤسسه دولتی مرکز تحصیلات علاوگی شهر گلستان اظهار سپاس کردند. ما اهل علم و معارف خاصه کارمندان و آموزگاران مرکز تحصیلات علاوگی شهر گلستان از دستگیری و غمخوری و سیاست خیرتمندانه و معارف پرورانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت جناب عالی محترم امام علی رحمان جهت دستگیری و بنیاد مؤسسه دولتی مرکز تحصیلات علاوگی شهر گلستان اظهار سپاس می‌نماییم. وابسته به این تلاش میکنیم که پیوسته تفکر معرفتی خوانندگان را بالا برداشته در آینده چون متخصصان جوابگو به طلبات زمان به کمال رسیدن آنها زمینه‌های مستحکم می‌گذاریم. قابل ذکر است که در زمان صاحب استقلال کشور این نخستین بینای مرکز تحصیلات علاوگی در قلمرو ولایت می باشد که با چنین طرح نو و زمانوی بنیاد گردیده است. گشوده شوی مرکز تحصیلات علاوگی شهر گلستان با طرح نو و زمانوی یک تکان دیگری در رشد ساحه معارف شهر خواهد گذاشت، زیرا اکثر جوانان و نورسان پس از درس به مرکزهای کسب آموزی و زبان آموزی و کتابخوانی رو آورده وقت خود را پرثمر می‌گذرانند. با تشبث پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان اعلان گردیدن سالهای 2022-2026 همچون سالهای رشد صنعت پیش از همه آموزگاران مرکز را وظیفه‌دار می‌کند که از همین زینه تحصیلات برای آمادگی همه‌جانبه نورسان و برای کمالات فرد درخشان آنها تلاش ورزیده جهت فراگیری دانش‌های زمانوی کارکرد تکنیکی و در همین سن و سال که وقت کسب و هنرآموزی میباشد برنامه‌های تاثیرگذار جهت رسیدن به هدف‌های نجیب راه اندازی کرده برای نایل گردیدن به این مقصدها کوشش به خرج دهند. با دستگیری‌های پیوسته حکومت جمهوری تاجیکستان اینفراساختور استراحت و فراغت در شهر و ناحیه‌های ولایت سوخت مرحله به مرحله تکمیل داده شده. بنیاد گلگشت و خیابان‌های معاصر و مطابق به طلبات زمان وسعت داده می‌شوند. در همین زمینه امروز اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در شهر گلستان مؤسسه دولتی باغ فرهنگی فراغتی به نام تیمور ملیک را بعد نوسازی مورد استفاده قرار دادند. 9 феврал асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмом алӣ раҳмон дар шаҳри гулистони вилояти суғд муассисаи давлатии боғи фарҳангии фароғатӣ ба номи темур маликро мавриди баҳрабардорӣ қарор доданд.
باغ فرنگی فراغتی تیمور ملیک در ساحل بحر تاجیک سال 1991 تأسیس یافته با گذشت 30 سال با تجدید و نوسازی نیاز پیدا نموده بود. در اساس دستور و هدایت‌های سرور دولت محترم امامعلی رحمان با مبلغ گذاری مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت در آغاز سال 2021 کارهای تجدید و نوسازی در باغ فرنگی فراغتی به نام تیمور ملیک شروع گردیده در یک مدت کوتاه به انجام رسانده شد. بعد استقلالیت را به دست آوردن میهن تاجیکان روز از روز گل شکفته ایستاده است. ما شهروندان در خیابان‌ها، کارگاه‌ها، جای‌های جمعیتی، استراحتی و فراغتی آزادانه و سربلندانه گشت و گذار می‌کنیم. همه این با شرافت اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان هست که ما نیز به زحمت‌های شبانه روزی این مرد عالی همت و به سیاست‌های عاقلانه‌شان بهر پیشرفت وطن عزیز خویش پیروی می‌کنیم. پیشوای ملت محترم امامعلی رحمان برنامه تئاتری کننده شده اهل فرهنگ را تماشا نمودند. قابل قید است که نام تیمور ملیک همچون قهرمان خلق تاجیک در صفحه تاریخ ابدا ثبت شده است. سالهای 1219 1220 هنگام هجوم اجنبیان تیمور ملیک با کارنمایی‌های بزرگ برای مدافع دیار خود جسارت و شجاعت و حسی بلند وطندوستی نشان داده است که این همه در برنامه تئاتری کننده شده نشان داده شد. زهی شهرداری عزیزی دیار، زهی پهلوانی همه کارزار. زهی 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 پهلوان، زهی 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 قهرمان. توی پیروی شیر مردانی ملک، نکو نام برداری گردانی ملک. توی وارثی رستمی داستان، نگهبانی این کشوری باستان. زهی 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 پهلوان، زهی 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 قهرمان. کهن ملک دارد زی تو افتخار، که هستی پرستار و میراثدار. خوشا شهریاره چو تیمور ملیک، عزیزی دیاره چو تیمور ملیک. خوشا شهریاره چو تیمور ملیک، عزیزی دیاره چو تیمور ملیک. مرا افتخار از فری تاجیک است، زی تاجی شرف محضری تاجیک است. وجودم سرشته زی مهری نیا، درودم نوشته به نور و ضیا. فری آریایی امیدی من است، درفشی کیان ماه و شیدی من است. زی سوخت و زی سامان نکو دولت، سرافرازی آزادگان ملت. چو بر مرز کشور عدو آمده، سیت زنده و جنگجو آمده. همه سر به سر تن به کشتن دیه، از آن به که کشور به دشمن دیه. همه سر به سر تن به کشتن دهیم، از آن به که کشور به دشمن دهیم. زمانی رسید این همایون زمین، شکوفان شود خرم و نازنین. و این کشور آید یک پیشوا، ظفر آور و سرور و رهنما. پیام به نامش زی رحمان رسد، شکوه و جلالش به کیوان رسد. دهد تاجیکان را درفش و نشان، پرستنده تاجیکانی جهان. ببخشد روان روح اجداد را، بیارد صفا ملتی شاد را.
ببخشد روان روح اجداد را، بیارد صفا ملتی شاد را. در دیواره نوبنیاد شفت مجسمه کارنامه‌های تاریخی تیمورملیک نقاشی گرده است که این در نهاد جوانان نورسان حس خودشناسی را بیدار می‌کند. امروزها دیده ایستاده تاجیکستان ما خیلی زیبا و گلگشت‌های بسیار شده ایستاده است. مخصوصا شهر ما که نامش گلستان است امروز به گلستان حقیقی تبدیل یافته ایستاده است. همه این آبادی‌ها از اقدام‌های سازشکارانه اساسگزار صلح وحدت ملی پیشوای معظم کشورمان امام علی رحمان می باشد. یکی از قهرمان‌های خلق تاجیک تیمورملیک است. برای آزاد کردن شهر خوجند جانبازی ها کرده است. امروز هیکل تیمورملیک در این باغ گذاشته شده است که این افتخار ملی است. این برای نسل نو است، برای جوانان این یک میراث خیلی بزرگ است. طبق لایحه در حدود باغ مجسمه تیمورملیک گذاشته شده. مجسمه خاطره که قبلا بنیاد یافته بود تعمیر و نوسازی گردید. بنیاد 3 فواره، یک شرشره در حدود باغ و حوض شناوری برای کودکان به این موضع حسن خاصه ضم می‌کند. برای روشنی کنی در حدود باغ 120 ستون پایه روشندهنده نصب گردیده. آبیاری انشاءات پورا تامین کرده شده است. برای حرکت بیمانع واسطه نقلیات بیشتر از 2 کیلومتر راه ماشینگرد حدودی باغ فرنگی فراغتی پورا منفرش کرده شده. توقفگاه نقلیاتی نیز تشکیل گردیده است. پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان تجدید و نوسازی باغ فرنگی فراغتی را در مملکت برای فراهم آوردن شرایط ارزنده فراغت ساکنان و بلند برداشتن حس زیبایی پرستی در نهاد خرد و بزرگ معنیداد نمودند. در زمان صاحب استقلالی در دایره سیاست فرهنگ پرورانه حکومت مملکت به خاطر قدرشناسی فرزندان فرزانه ملت نام باغ گلگشت‌ها و دیگر جاهای مخصوص به نام فرزندان ملت تاجیک گذاشته شده. با این وسیله نام نیک و کار نیکشان جاویدانه نگاه داشته می شود. نامگذاری باغ فرنگی فراغتی شهر گلستان به نام قهرمان خلق تاجیک تیمورملیک تصدیق گفته‌های بالاست. در باغ فرنگی فراغتی به نام تیمورملیک با مبلغ‌گذاری مقامات اجرایی حاکمیت دولتی شهر گلستان اتراکسیون‌های نو و زمانوی نصب گردیده. واسطه‌های دلخوشی نورسان و کودکان به مانند اتومبیل‌های برقی دسترس کرده شده است. افتتاح گردیدن باغ فرهنگی فراغتی به نام تیمورملیک تحفه ارزشمندی است برای ساکنان شهر گلستان. ما جوانان از این اقدام‌های سازنده به اساسگزار صلح وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان اظهار منتداری می‌نماییم. باغ فرهنگی فراغتی تیمورملیک دارای همه گونه تجهیزات برای استراحت و فراغت می باشد که جوانان ما می توانند وقت‌های خالگی خود را در اینجا استفاده برند. شهر گلستان همچون شهر سیاحی در ساحل بحر تاجیک امکانیت‌های زیاد دارد. در دایره کارهای سازندگی و آبادانی ساحل بحر نوسازی کرده شده برای مشق و تمرین و با این وسیله هرچی بیشتر جلب نمودن مردم به ورزش شرایط مهیا کرده شده است. باعث خوشنودی ما جوانان است که محض در زمان سالهای صاحب استقلالی کشور پیوسته به مسائل دستگیری سیاست دولتی جوانان، عمومی‌گردانی ورزش و طرز حیات سالم از جانب دولت و حکومت جمهوری تاجیکستان از آن جمله از جانب پیشوای معظم ملت توجه خاص ظاهر گردیده برای به کارهای سازندگی و بنیادکاری و روندهای سازندگی و بنیادکاری جلب نمودن جوانان یک زمره تدبیرهای مؤثر اندیشیده شده است که نقش و جایگاه جوانان در جامعه معاصر مستحکم می‌گردد. با شرافت افتتاح گردیدن باغ تیمورملیک در ساحل بحر تاجیک امروز بار دیگر برای ساکنان، برای جوانان شرایط فراهم آورده شد که در ساحل بحر تاجیک برای استراحت و فراغت مثلا ساکنان یک زمره تدبیرهای مؤثر اندیشیده است که و در برابر این مثلا در ساحل بحر تاجیک تجهیزات ورزشی نصب کرده شده است که از این همه روزه جوانان و نورسان و دیگر ساکنان با مرام استفاده می‌برند. در مؤسسه دولتی باغ فرنگی فراغتی به نام تیمورملیک با امید سرسبزی دیار پیشوای ملت محترم امام علی رحمان درختان همیشه سبز و نادر شنانیدند. اطلاع داده شد که برای سبز و خرم نمودن باغ مذکور بیشتر از 300 بیخ درختان آرایشی و زیاده از
118,000 дона гулҳои рангоранг шинонда шудааст. ҳамзамон дар ҳудуди боғ дигар иншооти ёрасон бунёд гардида корҳои сохтмониро ширкатҳои ватанӣ анҷом додаанд. дар ҷумҳурияи тоҷикистон пайваста барои беҳтаргардонидани сатҳи зиндагии аҳолӣ тадбирҳои аввалиндараҷа андешида мешавад. имрӯз дар доираи сафари корӣ ба шаҳру ноҳияҳои вилояти Суғд, президенти ҷумҳурияи Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҳудуди боғи фарҳангӣ фароғатӣ ба номи Темурмалики шаҳри Гулистон дар тарабхонаи наву замонавӣ бо 80 нафар ятимони кул ки сокинони шаҳри Гулистон ва ноҳияи Ашт мебошанд, мулоқот намуданд. гузориши ҳамкоронамон. 9 феврал асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҳудуди боғи фарҳангӣ фароғатӣ ба номи Темурмалики шаҳри Гулистон ба тарабхонаи наву замонавӣ ки аз ҷониби соҳибкори ватанӣ Маҷидов Баҳодур бунёд гардидааст ташриф оварданд. дар тарабхонаи навбунёди Темурмалик пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо 80 нафар ятимони кул ки сокинони шаҳри Гулистон ва ноҳияи Ашт мебошанд мулоқот намуданд. чун анъана сарвари ятимпарвари тоҷикон муҳтарам Эмомалӣ Раҳмон зимни ҳар як сафари корияшон нахуст аз ҳолу аҳволи ятимон бохабар гардида нисбати ин қишри ҷомеа ғамхорӣ зоҳир менамоянд. зимни суханронӣ президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон таъкид намуданд ки ҳукумати мамлакат ҳамеша ба қишрҳои ниёзманди ҷомеа бахусус ятимон таваҷҷӯҳи ҳамаҷониба равона месозад. давлату ҳукумати Тоҷикистон сарпарастии ятимонро ба дӯши худ гирифтааст ва то ба ҳаёти мустақилона қадам ниҳодани онҳо барои таълиму тарбия ва ба камол расониданашон тамоми шароитҳои заруриро муҳайё месозад. дар ҷавоб ба ин ғамхорӣ наврасону ҷавононро зарур аст ки илм омӯзанд, донишҳои замони муосирро аз худ намуда дар оянда ҳамчун фарзанди содиқи ватан ба халқу давлат хизмати шоиста намоянд. ба 80 нафар ятимони кул тӯҳфаҳои молию пулии сарвари давлат тақдим карда шуд. наврасону ҷавонон бо шукргузорӣ аз ватани ободу пешрафта изҳор доштанд ки ғамхориҳои падаронаи президенти мамлакатро ҳамеша эҳсос мекунанд. барои тарбия ва ба камол расониданашон аз ҷониби ҳукумати мамлакат тамоми шароит муҳайё карда шудааст. ҷавобан ба ин ғамхориҳо ваъда доданд ки бо баҳои хубу аъло таҳсил намуда дар оянда барои хизмат ба халқу ватан кӯшиш ба харҷ медиҳанд. бо дастуру супоришҳои президенти мамлакат имрӯз барои илмомӯзиву касбомӯзии мо тамоми шароитҳо муҳайё карда шудааст. маҳз бо ғамхории хосаи президенти мамлакат падарҷони азиз мо ҳаргиз худро рӯҳафтода ҳис намекунем, зеро муҳаббату самимияти падаронаи президенти мамлакат дилҳои шикастаи моро пайванд намуда шӯлаи умедро ба фардои дурахшон дар қалби ҳар яки мо фурӯзон менамояд. ҷавобан ба эътибори доимияшон мо бо баҳои хубу аъло таҳсил намуда барои рушду нумӯи резафзуни кишвар ҳамчун созандагони фардои миллат баҳри ҷумҳурии азизу соҳибистиқлоламон хизмати арзанда менамоем. мо наврасону ҷавонони даврони истиқлол фахр аз он дорем ки дар чунин ватани ободу зебо ва муҳити орому осуда ки бо шарофати заҳматҳои шабонарӯзии пешвои муаззами миллат ба даст овардаем, зиндагӣ ва таълиму тарбия гирифта истодаем. мо ҳеҷ гоҳ бепадару модарии худро эҳсос намекунем, чун пешвои миллат падари ғамхору бузургвори худро дорем ки ҳамеша дастгиру мададгори мо ҳастед. дар ҷаҳон чун пешвои мо сарвари мушфиқу ғамхор нест. мо хеле хушбахту хушнуд аз он ҳастем ки дар чунин давлати соҳибистиқлолу тинҷу осоишта зиндагӣ мекунем. арзи сипоси худро баён намуда ваъда медиҳем ки бо баҳои хубу аъло таҳсил намоем ва сазовори боварии пешвои миллат гардем. боиси ифтихор аст ки ба мардуми тоҷик чунин сарвари ғамхору мушфиқро худо насиб гардонидааст. моро амри тақдир аз падару модар маҳрум гардонидааст. вале мо худро танҳо ҳис намекунем, зеро ки ҳамеша дар маркази таваҷҷӯҳу ғамхориҳои пешвои муаззами миллат қарор дорем. дар ҳар як чорабиниву итоъ тибқи дастуру супоришҳои президенти мамлакат ба мо ёрии моддӣ
رسانیده می شود. در اساس دستور سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان ما تصمیم گرفتیم که در این باغ فراغتی تیمور ملیک یک طربخانه زمانوی بنیاد کنیم. برای دستگیری و غمخواری به پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سپاسگزاریم که همین صاحبکارها را دستگیری میکنند. ما حرکت میکنیم که در آینده سهم خود را در کارهای آبادانی گذاریم. ҳамчунин имрӯз сафари кории асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар ноҳияи бобоҷон ғафурови вилояти суғд идома ёфт. роҳбари давлат дар ноҳия дар маросими бунёди боғи интенсивии зардолу ва ба истифода додани хати оби полезӣ дар муассисаи давлатии боғи миллии ваҳдат иштирок намуданд. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар идомаи сафари корӣ дар ноҳияи бобоҷон ғафурови вилояти суғд дар маросими бунёди боғи интенсивии зардолу ва ба истифода додани хати оби полезӣ дар муассисаи давлатии боғи миллии ваҳдат иштирок карданд. дар ҳамин мавзеъ сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон нахуст хати оби полезиро ки аз чуқурии 40 метр бароварда шуда барои обёрии 20 гектар замин пешбинӣ гардидааст мавриди истифода қарор доданд. иқдоми бунёди чоҳи амудӣ ки аз 90 метр است با تشبوس ماموریت باغ عملی کرده شد. سپس پیشوای ملت محترم امامعلی رحمان با شنانیدن نهالهای زردالو با بنیاد باغ اینتنسیوی اساس گذاشتند. بنیاد باغ اینتنسیوی زردالو در اساس دستور و سپارش‌های سرور دولت با اقدام ماموریت مؤسسه دولتی باغ ملی وحدت عملی گردید. در این قطعه نهال زردالوهای قدپستی از جمهوری ترکیه وارد گردیده از روی معیار 4/3 شنانیده شده است. جهت استفاده مقصدناک زمین در بین قطارهای باغ نوبنیاد اینچنین کشت زراعت‌های بروقتی از جمله کارتوشکای زیر پلیونکا و سبزوات به راه مانده شده است. طبق استاندارد بنیاد باغ‌های عنعنوی در مساحت 5 هکتار زمین موافق معیار 8/8 متر در 1 هکتار زمین شنانیدن 150-156 بیخ نهال مقرر کرده شده است. از روی معیار 10/10 متر باشد در 1 هکتار میتوان 100 بیخ نهال شنانید که در شرایط فعلی این اصول بنیاد باغ کم درآمد می باشد. در همین مساحت 5 هکتار زمینی حدود مؤسسه دولتی باغ ملی وحدت در ناحیه باباجان غفورов حدود 4000 نهال زردالوی قدپس شنانیده می شود که این یکی از افضلیت‌های بنیاد باغ‌های اینتنسیوی می باشد. ضمناً همین اصول اینچنین با گرفتن محصولناکی بلند و صفتناکی میوه مساعدت میکند. همین است که بعد تصمیم تشکیل چنین باغ‌ها در اساس سپارش‌های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تنها در باغ ملی وحدت بیشتر از 18 هکتار باغ اینتنسیوی و سوپر اینتنسیوی بنیاد کرده شده است. با اشتراک اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت جناب عالی محترم امامعلی رحمان در مؤسسه دولتی باغ ملی وحدت باز علاوه 5 هکتار باغ اینتنسیوی زردالو بنیاد کرده شد. در اینجا 4000 بیخ نهال زردالوی قدپست که از جمهوری ترکیه وارد گردیده است شنانده شده است. در بین قطار این باغ‌ها کشتی کارتوشکی بروقتی زیر پلیونکگی گذرانده شده. مرحله به مرحله در بین قطارهای این باغات کشتی زراعت‌ها به راه مانده می شود. مساحت باغ‌های اینتنسیوی در مؤسسه به 1841 هکتار رسانده شد که مرحله به مرحله باغ‌های عنعنوی به باغ‌های حاضر زمان یعنی اینتنسیوی و سوپر اینتنسیوی تبدیل داده ایستاده‌ایم. در حدود ولایت سوخت باشد طی 4-5 سال گذشته در دایره تطبیق عملی برنامه دولتی بنیاد و برقرارسازی میدان باغ و تاکزارها برای دوره‌های علاهیده زیاده از 300 هکتار باغ اینتنسیوی و سوپر اینتنسیوی بنیاد گردیده است. تنها سال 2021 در قلمرو ولایت بیشتر از 85 هکتار چنین باغ‌ها بنیاد کرده شدند. سروری دولت محترم امامعلی رحمان اثنای اشتراک در مراسم بنیاد باغ اینتنسیوی زردالو با رهبریت مؤسسه دولتی باغ ملی وحدت دستور دادند که با استفاده از راه و اصول‌های پیشرفته مساحت بنیاد باغ‌های معاصر اینتنسیوی و سوپر اینتنسیوی را افزایش داده با این وسیله درآمدزایی خود را زیاد و سهم خویش را در تامین امنیت آذوقه‌واری و تحکیم اقتدار صادراتی مملکت بیشتر نمایند. با مقصد عملی نمودن دستور و سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان امروز باغداران ولایت تصمیم گرفتند که در میدان زیاده از 2000 هکتار بنیاد باغ‌های اینتنسیوی را به راه مانند. برای چی؟ برای آنکه باغ‌های اینتنسیوی به ما امکانیت می‌دهد که ما وابسته به تقاضای زمان به
جاری نمودن تکنولوژی معاصر و با همین تامین نمودن هم امنیت آذوقه‌واری و هم بر سهم گذاشتن برای صنعت کنونی با صورت کشاورزی محصولات برای اشیای کارخانه کارکرد. مؤسسه دولتی باغ ملی وحدت سال 2008 در اساس دستور و هدایت‌های پیشوای ملت محترم امامعلی رحمان در مرحله اول در مساحت 120 گکتار بنیاد گردیده سال 2009 آن به 500 گکتار رسانیده شد. مرحله به مرحله مساحت عمومی باغ به 631 گکتار برابر گردیده است. از این مساحت میدان 518 گکتار را زمین‌های باغ و تاکزار تشکیل می‌دهد. باقی مانده زمین‌ها باشد برای انشاءات و راه و آبیاری استفاده کرده می‌شوند. در مؤسسه اساساً نوع‌های نادر میوه‌های موافق به اقلیم منطقه به مانند زردآلو، شفتالو، بادام، گیلاس، نمودهای مختلف انگور، آلو، سیب و دیگر نامگوی درختان میوه دهنده پرورش کرده می شوند. زحمت صافدلانه هیئت 60 نفر کارمندان دائمی، 60 تن کارگران موسمی و 50 نفر کارمندان کرایه ثمر آورده حاصلناکی محصولات در این مؤسسه سال تا سال رو به افزایش دارد و آن در برابر تامین احتیاجات اهالی اینچنین به دولت‌های خارجی صادرات کرده می شود. حجم صادرات در سال 2020 زیاده از 120 تن زردآلو را تشکیل داده بود. سال 2020 که برای گرفتن حاصل بلند موسم مساعد بود، 780 تن زردآلو، سیب، شفتالو و آلو جمع آوری کرده شد. لازم به ذکر خاص است که باغداری یکی از ساحه‌های اساسی کمپلکس اگروصنعتی جمهوری تاجیکستان و جنبه سردرآمدترین ساحه کشاورزی به حساب رفته برای تامین امنیت آذوقه‌واری جمهوری، غنی گردانیدن ثبات استعمالی، تامین کارخانه‌های کارکرد با اشیاء خام، افزون گردانیدن امکانیت‌های صادراتی مملکت و با کار دائمی تامین نمودن اهالی موقع معین را اشغال می‌نماید. اقلیم مساعد منطقه‌های جمهوری امکانیت می‌دهد که میدان باغ و تاکزار از حساب نهال‌های سرحاصل زیاد کرده شود. حکومت جمهوری تاجیکستان قرار گرفتن ساحه باغ و تاکپروری با پیشروی ساحه مساعدت نمود. این بود که در مملکت سال تا سال مساحت باغ‌های اینتنسیوی و سوپر اینتنسیوی افزایش می‌یابد. جمهوری تاجیکستان کشوری اگراری بوده رشد بخش‌های گوناگون این ساحه در اقتصاد ملی نقش مؤثر دارد. امروز اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در مؤسسه دولتی باغ ملی وحدت ناحیه باباجان غفورов در فستیوال نمایش چرвои хушзод، چرвои کلان برای استحصال شیر و گوشت، شتر برای شیر و گوشت، اسب، گوسفند و بزهای ذاتی اشتراک کردند. گزارش همکارانمان. 9 فеврал اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در مؤسسه دولتی باغ ملی وحدت ناحیه باباجان غفورов در فستیوال نمایش چرвои хушзод، چرвои کلان برای استحصال شیر و گوشت، شتر برای شیر و گوشت، اسب، گوسفند و بزهای ذاتی اشتراک کردند. در نمایشگاه فرماهای شیری و مالی، کارگاه و کارخانه‌های پرنده پروری و دیگر سوبیکت‌های خواجگیداری بخش چروا پروری نوع و نمودهای مختلف چروا را به نمایش گذاشتند. به این موضوع دهان نمود چرвои کلان، گوسفند و بوز، اسب، شتر، شترمرغ، کپک، مرغ هلال، فزن، ماهی، خوراکی‌های آمیخته چروا که در همه 18 شهر و ناحیه ولایت سوخت پرورش و استحصال کرده می‌شوند آورده شد. در فستیوال نمایش چرвои کلان ذات سیاه‌الا، گلشتینی، سیمنتالی، شویدی، گوسفندان ذات حصاری، بزهای ذات سرپشم تاجیکی، بزهای شیری ذات زانینی و آلپینی، شترهای یک‌کوها و دوکوها، نمود ماهی‌های زغار ماهی، پیشانقفز سفید، امور سفید و غیره به نمایش گذاشته شد. منظره این نمایشگاه از رشد استواری بخش مهمی ساحه کشاورزی چرводاری در ولایت سوخت درک می‌داد. در نتیجه تطبیق عملی استراتژی‌های الهیده رشد بخش چرводاری در ولایت مرحله به مرحله تامین می‌گردد. رشد این ساحه قبل از همه در زمینه نشان‌نمودهای پیام سالانه پرزیدنت جمهوری تاجیکستان به مقام عالی قانونبرار مملکت، تطبیق برنامه‌های مهم ساحوی، امتیازهای دولتی و فراهم آوردن شرایط مساعد جهت دستگیری همه‌طرفه بخش خصوصی در مملکت امکان پذیر گردیده است. طور سروری دولت محترم امامعلی رحمان ضمن ارائه پیام سالانه به مجلس عالی مملکت ذکر داشتند با شرافت تدبیراندیشی‌های قطعی رهبریت عالی سیاسی تاجیکستان دوام سال‌های اخیر واردات اکثریت نمودهای محصولات کشاورزی و گوشت با جمهوری که در سال‌های اول صاحب استقلالی از خارج کشور وارد کرده می‌شدند کاملا قطع شد. این البته ثمره تطبیق چهارندیشی‌های رهبریت دولت و حکومت جمهوری تاجیکستان است. همین است که سال 2021 از طرف صاحبکاران ولایت سوخت 9084 سر چرвои хушзоти گلشتینی، سیمنتالی، شویدی، ابردین انتوس، کلاسفید قزاقی،
грефелд аз федератсияи россия ва ҷумҳуриҳои беларусия қазоқистон ва давлатҳои аврупо ворид карда шуд. намунаҳои ин намуди чорво ки ба минтақаи мо мувофиқ буда аз лиҳози маҳсулнокӣ муфид дониста мешаванд ба маъраз гузошта шуданд. мо бо дастури супоришҳои роҳбари давлати мо ҷаноби олӣ ки барои хушзод кардани чорво хеле дастгириҳои калон карданд. ҳама пештар миннатдории худам аҳли коллективи мо мерасонам ки мо ҳамамо хурсанду ин дастгириҳои ҷаноби олӣ бениҳоят хурсанд шудем. ҳам барои ҷамъият дастури супоришҳо шуд, барои хоҷагиҳои деҳқонӣ, шахсҳои алоҳида ҳамин зоти хушзод кардани чорвои моли калони шохдор супориш шуда буд. ҳамин соли 2020 то имрӯз 2019 тақрибан гӯем наздик 4300 сар моли зотӣ ворид кардем. аз ин зотҳои сиёҳало, зотҳои симентал ки инҳо равонагишон вайба ҳам маҳсулоти ширию ҳам гӯшти зоти сиёҳалою симентал. баъд аз ин зотҳои герефорд, шарале 4 намуди моли ҳамин зотӣ ворид намудем. мо бо ҳаракат мекунем ки дар оянда ҳамин қадар дастгириҳои калон мо ба додам аз андозҳо озод кардаги бо молҳои бисёри ҳамин беҳтарина барои ҷумҳурӣ ворид кардан ҳаракат мекунем. иттилоъ дода шуд ки дар вилоят 145 фермаи чорвопарварии калону хурд мавҷуд буда 122 адад корхонаи паррандапарварӣ фаъолият дорад. ба ҳолати 1 январи соли 2022 дар ҳамаи шаклҳои хоҷагидории вилояти суғд парвариши 676712 сар чорвои калон, аз он модагов 370708 сар, 1,599,000 сар гӯсфанду буз, 8575 сар асп, 5,469,000 сар парранда раҳандозӣ шуда афзоиши ҳамаи саршумори чорво таъмин карда шудааст. зикр гардид ки айни замон дар хоҷагиҳои кишоварзии вилоят саршумори чорвои калон 49453 сар, аз он модагов 14431 сар, гӯсфанду буз 237300 сар, асп 2069 сар ва парранда 4,693,000 сарро ташкил медиҳад. дар шаҳру ноҳияҳои вилояти суғд ҷиҳати афзун намудани ҳаҷми истеҳсоли маҳсулот тадбирҳои зарурӣ андешида шуда дар ҳамаи шаклҳои хоҷагидории вилоят ба ҳолати 1 январи соли 2022 гӯшт 75860 тонна, гӯшти моҳӣ 891 тонна, шир 277000 тонна, тухм 638 миллион дона, пашм 1581 тонна, асал 1466 тонна ва пилла 163 тонна истеҳсол гардидааст ки нисбат ба соли гузашта гӯшт 9266 тонна, шир 3735 тонна, тухм 43 миллиону 271 ҳазор дона, пашм 31 тонна, асал 8 тонна, пила 20 тонна ва гӯшти моҳӣ 11 тонна зиёд мебошад. дар хоҷагиҳои кишоварзии вилоят афзоиши маҳсулоти соҳаи чорвопарварӣ низ таъмин карда шуда дар ин бахш нисбат ба сатҳи соли пешин гӯшт 8743 тонна, шир 1408 тонн ва тухм 43 миллиону 17 ҳазор дона зиёд мебошад. мувофиқи шаҳру ноҳияҳои вилоят зиёда аз 18 адад хоҷагиҳои зотпарварӣ фаъолият доранд ки имсол дар имрӯза чорибинӣ ҳамаи ин хоҷагиҳои зотпарварӣ ки дар ваи зотпарварӣ фаъолият доранд иштирок намудистанд ва чорвоҳои хушзоти худро ба намоиш бароварданд. давоми соли 2021 зиёда аз 20 адад корхонаҳои паррандапарварӣ самташ гӯшти, самташ тухмӣ ташкил карда шуд ва 12 адад корхонаҳои фермаҳои хурду калонӣ ҳам самташ гӯшти, ҳам самташ ширӣ дар шаҳру ноҳияҳои вилоят ташкил карда шуда. пешрафти бахши чорводорию паррандапарварӣ бешубҳа барои рушди саноат заминаи мусоид фароҳам меорад. ҳамин аст ки солассол дар шаҳру ноҳияҳои вилоят дар баробари рушди соҳаи чорводорию паррандапарварӣ корхонаҳои нави саноатӣ фаъол гардида ҷиҳати таъминоти бозори истеъмолӣ ва афзоиши маҳсулоти ивазкунандаи воридот заминаҳои воқеӣ фароҳам меорад. дар ноҳияи бобуҷон гафуров дар ҳамин шаклҳои хоҷагидорӣ зиёда аз 81 000 моли калони шохдор, зиёда аз 211 000 моли майда, наздик 3 миллион сар парранда, зиёда аз 1000 сар асп парвариш ва нигоҳубинӣ карда мешавад.
дар фестивал намоиши чорвои хушзод, чорвои калон барои истеҳсоли шир ва гӯшт, шутур барои шир ва гӯшт, асп, гӯсфанд ва бузҳои зотӣ, инчунин намудҳои гуногуни асп аз ҷумла аспҳои зоти тоҷикӣ ба намоиш гузошта шуд. маълум гардид ки дар ҳамаи шакли хоҷагидорӣ дар шаҳру ноҳияҳои вилояти суғд 8575 сар асп парвариш меёбад. Президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон зимни суҳбат бо иштирокчиёни фестивал намоиш бо истифода аз зарфиятҳои мавҷудаи аграрии мамлакат ҷиҳати таъсиси комплекси чорводорию паррандапарварӣ дастуру маслиҳатҳои муфид доданд. мувофиқи иттилои раёсати кишоварзии вилояти суғд айни замон дар миқёси вилоят 100 нуқтаи бордоркунии сунъии чорвои калони шохдор мавҷуд буда, аз ин миқдор 28 нуқтаи бордоркунии сунъӣ дар бахши ҷамъиятӣ ва 72 адад дар бахши аҳолӣ фаъолият намуда истодааст. баробар бо дигар бахшҳои хоҷагидорӣ дар ҳудуди вилояти суғд соҳаи занбури асалпарварӣ низ рӯ ба тараққӣ неҳода, дар ҳамаи шаклҳои хоҷагидорӣ дар вилоят 77776 оилаи занбури асал парвариш меёбад. ин шумора дар қиёс ба як соли пеш 15337 оила зиёд мебошад. сарвари давлат аснои шиносоӣ бо дастовардҳои чорводорону паррандапарварон ва дигар истеҳсолкунандагони шаҳру ноҳияҳои вилояти суғд кори хоҷагидоронро намунаи барҷастаи амалисозии тадбиру барномаҳои давлатӣ дар самти рушди чорводорӣ маънидод карда, бобати бештар сайқал додани ин бахши сердаромад ба масъулони сатҳи ҷумҳуриявию вилоятӣ дастуру супоришҳои мушаххас доданд. бинандаҳои азиз, ин буд барномаи иттилоотии ахбор. хайр, саломат бошед.